بھائی اندر۔ جی، السلام علیکم۔ الحمدللہ۔ وقار صاحب۔ اسرار کا نمبر ہے، وہ تو منیجر کا بھائی کا۔ بھائی کے نمبر سے کال کریں، ذرا میری بات کرائیں۔ میرا گل سنو نا، تساں جڑے کم کرنے والے۔ بابا، آ جاؤ ادھر۔ پھٹیا تریا نا، سارا کچھ۔ اچھا، ترے منزل ہیں۔ وہ بھائی نے یار بادشاہی ہے اتھے۔ کرانا جدوں ہویا۔